السلام عليكم، مرحبا بكم مرة أخرى البرنامج ديال إنجلوب. في الحلقة ديال اليوم بغيت نتكلم لكم على the idioms the English idioms، دوك التعابير الجامدة في اللغة الإنجليزية. وبغيت نقترح عليكم 10 ديال التعابير الجامدة ديال الإيديومز في اللغة الإنجليزية اللي مفيدين بزاف في التواصل، اللي كيستعملوهم the native speakers، يعني المتكلمين الطبيعيين باللغة الإنجليزية كيستعملوهم بزاف، ولكن المتعلمين ديال اللغة الإنجليزية بحال الطلبة، بحال الناس اللي عاد بداو كيتعلموا اللغة الإنجليزية ما كيعرفوهمش وما كيستعملوهمش بزاف. اوكي، العنوان هو 10 useful idioms. خليوني باش نعطيكم واحد المثال باش تعرفوا شنو هما التعابير الجامدة او the idioms in English. مثلا ملي كتسمع هذا التعبير هذا it's raining cats and dogs، المعنى ديالو حرفيا هو يعني السماء تمطر قططا وكلابا. كيفاش السماء كتمطر قططا وكلابا؟ شنو كيعني هذا الكلام هذا؟ ربما الحاجه اللي تقدر تخيلوها وتبادر لكم الذهن ديالكم شي حاجه بحال هادشي اللي كتشوفوه في الصوره، ولكن ماشي هذا هو المقصود. المقصود بكل بساطه من هذا التعبير هو it's raining heavily، it's raining a lot. اذا التعبير الجامد او الذي idiom هو داك التعبير اللي المعنى العام ديال العباره ماشي هو المعنى ديال الكلمات اللي مستخدمه فيه. It's raining cats and dogs هو واحد التعبير دارج في اللغه الانجليزيه، كيعني بان السماء تمطر بغزاره. It's raining heavily، it's raining a lot. هادو هما اللي كيتسموا the idioms في اللغه الانجليزيه. غادي نعطيكم اليوم 10 ديال الايديومز اللي كيتستعملوا بكثره في الكلام العادي ديال المتكلم الاصلي، اللي خصكم باش تحفظوهم وباش تستعملوهم ملي كتكونوا كتكلموا باللغه الانجليزيه. التعبير الاول هو cut and dried. cut and dried كيعني شي حاجه اللي ممله، شي حاجه اللي كتكرر بزاف بواحد الطريقه ميكانيكيه الى درجه انها ولات ممله. فالمعنى هو predictable، شي حاجه اللي ممكن تنبؤوا بها، او لا known beforehand، شي حاجه اللي عارفينها، او لا boring، شي حاجه اللي ممله. مثلا ملي كتقول باللغه الانجليزيه a job on a factory assembly line is certainly cut and dried. a job on a factory assembly line يعني دوك الناس اللي كيخدموا في بعض المعامل كيقوموا بنفس العمل بطريقه روتينيه ومتكرره. نفس العمل كيقوموا به وكيتكرر وكيتكرر وكيتكرر، كنقولوا على داك العمل بانه cut and dried، يعني ممل بزاف. a job on a factory assembly line is certainly cut and dried. التعبير الثاني اللي خصكم باش تعقلوا عليه وتستعملوه اللي هو take up with. take up with take up with كتعني to consult someone about an important matter. كنسمع بزاف ديال الناس كيقولوا الا بغيت نستشير شي حد تقول غادي I will talk to someone about something very important، غادي نتكلم مع شي واحد على واحد الحاجه مهمه. ولكن في عوض ما تقول غادي نتكلم مع شي واحد على واحد الحاجه مهمه ولا غادي نستشيروا واحد الحاجه مهمه، تقدر تقول to take up with. فمثلا can I take the problem up with you right now؟ can I take the problem up with you right now؟ to take هذا هو الفعل متبوع ب the problem، الحاجة اللي بغيتي باش تتكلم فيها، up with عاد الشخص اللي بغيتي تتكلم معه اللي هو you. can I take the problem up with you right now يعني واش ممكن نستشرك في واحد الحاجة أو لا نهضر معك في واحد الحاجة وتعطيني الرأي ديالك. to take the problem to take something up with someone. okay. التعبير الثالث اللي ممكن باش تستعمله اللي هو out of touch. out of touch يعني انك ما عندكش اتصال بشي حد. كتقول مثلا not having contact with واحد الانسان مثلا اللي ما شفتيه مده طويله، كتقول I've been out of touch with him or with her. مثلا تقول Marge and I had been out of touch for years but then suddenly she called me up the other day. Marge وانا، واحد السيده سميتها مارج وانا had been out of touch، اننا ما متصلينش بعضياتنا، ما كنتكلموش مع بعضياتنا، ما كنهضروش في التليفون مع بعضياتنا for years لسنوات. but then suddenly she called me up the other day، ولكن بشكل مفاجئ ذاك النهار عيطت لي في التليفون. اذا هذا هو المعنى ديال out of touch. out of touch ما تقولش مثلا I have not been talking to them، I have not been I have not seen them. من الافضل انك تقول I have been out of touch with someone for months ولا for years ولا for days etc. okay. التعبير الثالث اللي هو التعبير ديال to tell apart. to tell apart كتعني انك تتفرق او لا كتفرز او لا كتميز ما بين to distinguish between. يعني كنشوف مثلا جوج ديال الناس كيتشابهوا الى درجه انني ما كنفرقش بيناتهم. I can't tell them apart. مثلا كتقول the two brothers look so much alike that few people can tell them apart.
few people can tell them apart، يعني انه ناس قلال اللي تيستطيعوا باش يميزوا بيناتهم، لان الشكل ديالهم والوجه ديالهم والملامح ديالهم بحال so few people can tell them apart، can distinguish between the two. okay tell apart. okay التعبير الخامس اللي خصكم باش تعرفوه او تستعملوه اللي هو to stand a chance. to stand a chance يعني انك تكون عندك حظوظ كبيره انك تحقق شي حاجه. okay so it's about having the possibility of accomplishing something, achieving something. let me just give you this example. واحد المثال. okay the New York baseball team stands a good chance for winning the World Series this year. دي المعنى ديالها انه هاد الفرقه ديال البيسبول اللي سميتها نيويورك بيسبول تيم stands a good chance، عندهم واحد الحظ كبير انهم يربحوا the World Series this year، انهم يربحوا هذا الدوري ديال هذا العام هذا. اوكي عاده عباره ديال stand a chance كتستعمل مع the adjective good. to stand a good chance to do something or of doing something or of achieving something. okay stand a good chance, stand a chance. okay انك عندك حظوظ، انك عندك عندك الحظ ديال انك تنجح في تحقيق شي حاجه. اوكي تعبير sets the sixth idiom اللي هو to get someone's nerves ولا the verb to bug. okay I will explain. to get someone's nerves. to get someone's nerves كتعني to annoy someone or to disturb someone، انك تزعج شي انسان. okay to get someone's nerves. مثلا كتقول Laura loves to talk to anyone. Sometimes her chatter gets on my nerves. بعد الخطرات اوكي لورا هي واحد البنت عزيز عليها باش تتكلم حول اي موضوع. Laura loves to talk to anyone. okay sometimes her chatter يعني الهضره ديالها الكثيره والمستفصله بشكل كبير. her chatter gets on my nerves. it gets on my nerves يعني كتزعجني بزاف. بعد الخطرات الهضره ديالها حيت كثيره بزاف كتزعجني. okay gets on my nerves. to get on one's nerve. to gets on my nerves. okay واحد الفعل اللي ممكن باش تستعملوه في عوض هاد get on my nerve هو the verb to bug. مثلا تقول Jack asked his neighbor to turn down the stereo because it was bugging him and he couldn't concentrate. يعني جاك طلب من الصديق ديالو او الجار ديالو انه ينقص من الراديو ولا المسجله ولا الغناء شي حاجه تلقاها. اوكي علاش؟ because it was bugging him يعني annoying him. bug. okay bugging him and he couldn't concentrate. it was bugging him so much that he couldn't concentrate. زعجته لواحد الدرجه انه ما كانش قادر باش يركز. okay to bug. okay يعني فعود ما تقول it annoys me ولا it was annoying me، من الافضل انك تقول it gets on my nerves ولا it was bugging me. okay التعبير السابع اللي هو to set out to كتعني نويتي شي حاجه. to intend to do something يعني عقدتي النيه انك دير شي حاجه. اوكي بطبيعه الحال ممكن تقول to intend، ولكن واحد الطريقه افضل باش تعبر على نفس الشيء هو تقول to set out to. كتقول مثلا I set out to paint the house in one day but quickly realized it was impossible to do so. عقدت العزم انني نصبغ الدار في نهار واحد، ولكن مالوغوزمون تبين لي فيما بعد انه هذه واحد المهمه مستحيله. I set out to paint the house in one day but quickly realized it was impossible to do so. it was impossible for me to paint the house in one day. I set out يعني to intend، انك عقدت العزم انك دير شي حاجه. اوكي التعبير الثامن the eighth idiom هو close call. كيعجبني هذا التعبير هذا close call. كتعني انك نجيتي بأعجوبة. a situation involving a narrow escape from a danger، يعني انك في واحد الموقف اللي نجيتي فيه ديال الخطر، اللي نجيتي من الخطر بطريقة عجيبة. مثلا كتقول Bob، كنتكلم مع واحد الشخص سميتو بوب. okay Bob that car nearly hit us. what a close call. Bob that car nearly hit us. what a close call. يا لها من نجاة بأعجوبة، نجينا بأعجوبة. في هذه الجملة يعني شي واحد كيتكلم مع بابا وكيقول ليه كانت علين باش تقدمنا ديك السيارة ولكن نجينا بأعجوبة. what a close call يعني يا لها من نجاة كانت بطريقة عجيبة. okay ما كناش نتخيلوا اننا غادي would escape that danger which is being hit by the car in this case. okay هذا هو التعبير الثامن اذا close call. okay التعبير التاسع هو to be better off.
كنزيدو ديك اوف في الاخر لي لو ستاتيو ديالها عندها لو ستاتيو ديال واحد لادفيرب not verb. Okay, to be better off. When you say, for example, okay, so basically it means to be in a more favorable condition or situation. كتعني انك وليتي في واحد الحاله افضل من الحاله اللي كنتي عليها، افضل في ظروف افضل من الظروف اللي كنتي فيهم من قبل. مثلا ملي كتقول Jim would be better off staying at home because of his cold. Jim غادي يكون في واحد الحاله افضل الا بقى في الدار بسبب انه مصاب بالرواح، بسبب الزكام ديالو. واحد الانسان جالس فيه الرواح وجالس في الدار، كيقول الجمله كتقول بانه جيم اللي هو هذا الشخص اللي كنتكلموا عليه غادي تكون الحاله ديالو افضل الا بقى جالس في الدار ديالو. to be better off. better off تقدر تقول to be better، ولكن بما اننا كنتكلموا على تحسن الحاله من حاله لحاله، من ظروف لظروف، اذا كنزيدو ديك اوف في الاخر to be better off. اوكي. التعبير العاشر والأخير اللي هو to make do with something. to make do with something هذا واحد التعبير مهم بزاف. مثلا كتعني كنقولوا مثلا يعني تعدي غير بداكشي اللي كاين عندك، يعني تقضي غير بداكشي اللي كاين عندك. مثلا تنقولوا Pearl doesn't have a clear blouse, doesn't have a clean blouse, so she must make do with the one she wore yesterday. Pearl هذه واحد البنت doesn't have a clean blouse، ما عندهاش واحد القميص نظيف، so she must make do with the one she wore yesterday. لذلك خصها باش تعدي تقضي غير بداك البلاوس اللي عندها، بديك القميجه اللي عندها ولا بداك القميص اللي عندها، تعدي به، دوز به. to manage or cope with the things with the blouse that she has. okay. هذا هو المعنى to make do with something. to make do with something انك تقضي بشي حاجه. اذا هادو هما التعابير العشره اللي متداولين بزاف في الكلام ديال المتكلمين باللغه الانجليزيه بطريقه طبيعيه، اللي كنلاحظ بان المتعلمين ديال اللغه الانجليزيه ما كيستعملوهمش للاسف. لذلك كل ما عليكم انكم ديروا واحد القائمه ديال هاد الايديومز العشره بالمعاني ديالهم وبالامثله ديالهم، احفظوهم واستعملوهم. شكرا لكم.